المتسابقين، ويتفضل المتسابق الأول عبد الرحمن الدوخي اللي يحمل تسلسل 467. السلام عليكم. السلام والرحمة. السلام. شلونك رحمة؟ الله يسلمك. زين ان شاء الله. الحمد لله بخير كثير. ما شاء الله عليك، اليوم طالع تخبل. الله يبارك فيك. عبد الرحمن، تعرف تشبه من انت؟ والله قايلي لي يونس محمود وما اعرف بعد. اولا ابو ذنون، تحياتنا الى يونس محمود. تحياتنا له. الثانية تشبه شاعر من البصرة، نجم بالشعر، اسمه يوسف حسن. كلش تحياتنا قريب له. صح لو لا؟ ايه شبه. جوز هو. اي يوسف يسويها. لا هي بس تطابق اسماء عبد الرحمن محمود يوسف حسن. نتشرف بك. على يلا راسي. نسمع منك. يا مرحبا. الشوق بداخلي اشقد، الحنين بداخلي اشقد، ترى مليت امشي لوحدي والوادم اثنين اثنين كل من صاحبه بسده، وصفى حال النهر حالي ولا معروف، لما توقف بجرفه نهر مهيوب بس بالطول يتبدل. يا غالية الطريق بعيد حيل بعيد بس تهون، أنا إنسان غير الله بطريق بعيد ما عنده. يا غاليتي بعدنا صغار وأشوفك طفلة ويلعابة باب الخوف ما عبرت، أنت صغيرة بس لعابتك كبرت وراح تهون. شبابيك التهوا للريح لابد ما تسكت صوتهن بردة، لابد بدمعنا لابد بضحكنا تجف المخدة. يا من تسأل فراشات الولاية عليك شنو تلتم ندى وتنثر جن نعناع، ما يدرون خدك شنو عرفه بيمر السدة. يم عيون وحدة تغار من وحدة، يا مليانة ترافة من الجدم للناس. أنا من أشتاق لك ألقاك بقصيدة الكاظم إسماعيل ماليها شعر وإحساس. منتظرك يا غاليتي وأكيد تهون خلق لشوفتك بعده. شكرا. الله عليك. الله يخليك. خاصة الالتقاطة الجميلة مال يا غاليتي، يعني أول مرة أسمعها. إن كم حرف يا غاليتي؟ يمكن 8 حروف من 28. يا غالي ات اي 7 حروف يا غاليتي. صور ولا أروع. الله يخليك. وكنت مبدع أناقة والباقي على الجماعة. الله. شكرا لك. أعتز بالشهادة أستاذ. كنت رائع بهدوءك واسترسالك وإلقائك ووقفتك على المنصة وتمكنك منه. الله يبارك. أهنيك. أشكرك أستاذ شاعر. حتى سحب هدوءك انسحب علينا. صرنا هادئين. صرنا هادئين. الله يخليك. نفس ايقاع اقدر نحكي. يعني من حسن حظنا انه هاي الحلقة بدايتها بعبد الرحمن الدوخي. الله يبارك فيك استاذ. لان فعلا انت نقلت استرخائك للجو القاعة كله. يمكن حتى الشعراء اللي يسمعونك هسه راح يتسلل لهم هذا الاسترخاء الجميل. الاسترخاء مو فقط بالالقاء مثل ما قالت ست اسيا، على مستوى النظم، نظم القصيدة وسباكتها وحبكه الابيات والترافه واللغة العالية وخرق اللغة، خرق قوانين اللغة المحكيه المعتادة واستخراج الطاقة الشعرية والايحاءات. مثلا احنا متعودين نجده من الراس، ذاك اليوم حكيناها هاي المفردات والعاجر وغيره. عبد الرحمن الدوخي شو يقول؟ يا مليانة ترافه من الجدم للناس. لعب باللغة، هي هذا اللعب اللي احنا نقول عليه، وهذا الشعر، وانت شاعر كبير. الله يبارك فيك استاذ شاهد. شلونك عبد الرحمن؟ الله يبارك فيك استاذ. الحمد لله. قصيدة جميلة بها صور أجمل، وشوفش طفلة ويلعابة. باب الخوف ما عبرت. الله. هي كبر. شبابيك تهول الريح لابد ما تسكت صوتهن برده. الله على احساسك. الله يبارك شكرا فيك. لحضورك، اتمنى لك. شكرا. شكرا جزيلا. شكراً. نتمنى لك التوفيق. فيكم اكثر، شكرا جزيلا. اهلا شاعرنا. اهلا وسهلا. شبهوك بيونس محمود. الله يخليك، وبيوسف حسن شاعر من البصره، الله يخليك. شنو اللجنة شلون كان رايها؟ والله اكيد اللجنة لجنة كبيرة واسماء مهمة ولها ظهورها باكثر من محفل ادبي، واكيد يعني لجنة كبيرة ونتشرف بالوقوف امامها. ايش راح تسمعني؟ شتلة امل رايدك بالروح تزرع فرح وتخضر بوجنتي، يكفينا موت وقتل مر عيني نسمة ضحك وهدم جروف الحزن مليت من عبرتي، أحلم أقعد الصبح ما أشوف صبة بدرب، وأحلم أقعد الصبح والوادم بلا رعب، وأحلم أشوف الوطن وبلا بناية الحزن. شكرا. الله عليك، بالتوفيق، الله يسلمك.